نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اللہ پاک دی ترے واری قسم چا تے اے ارشاد فرمائے۔ فرمایا، واللہ لا یؤمن، اللہ پاک دی قسم او مومن نہیں تھی سڳدا۔ واللہ لا یؤمن، اللہ پاک دی قسم او مومن نہیں تھی سڳدا۔ واللہ لا یؤمن، اللہ پاک دی قسم او مومن نہیں تھی سڳدا۔ صحابہ کرام علیہم رضوان عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کون مومن نہیں تھی سڳدا؟ فرمایا، جیں دا ہمسایہ اوندے شر کنے محفوظ نہ ہووے۔ امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ حدیث پاک نقل فرمائے، فرمایا، ہک واری اللہ پاک دے پیارے تے آخری نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت عرض کیتی ڳئی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فلانی عورت ساری رات عبادت کریندی ہے، ݙینہہ اچ روزہ رکھیندی ہے، وݙی نیک ہے، صدقہ و خیرات وی وݙا کریندی ہے، مگر او اپݨی زبان نال ہمسایاں کوں تکلیف ݙیندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، لا خیر فیہا، اوندے وچ کوئی بھلائی کائنی۔ ہی من اہل النار، او جہنمی عورت ہے۔ صحابہ کرام عرض کیتی، ہک ٻئی عورت دے بارے چ عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فلانی عورت فرض نمازاں پڑھدی ہے، صدقہ کریندی ہے، تے کݙاہوں کہیں کوں تکلیف نہیں ݙیندی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، ہی من اہل الجنہ، او جنتی عورت ہے۔ اڄ ہیں حدیث پاک تے بار بار غور کرݨ دی حاجت ہے۔ ذرا سوچو تاں سہی، جیڑھا اپݨے پڑوسی کوں تکلیف ݙیندے، کتنے نقصان اچ ہے۔ مگر افسوس، اساں ݙے ہیں ڳالھ دا بالکل بندے خیال نہیں کریندے۔ لوگ اپݨے گھریں دا کچرا، گند وغیرہ چا تے اپݨے ہمسایاں دے گھریں دے اڳوں چا سٹیسن۔ لنگھݨ والی جاہ ہے، رستہ ہے، ڳلی ہے، سڑک ہے، اتھیں چا سٹیسن۔ گھر اچ ٹائم، وقت بے وقت، جیں ٹائم ݙیکھو، ادھم مچائی پن، شور کریندن، ہمسایاں کوں تکلیف ݙین، نی پرواہ کریندے جو اسیݙے شور دے نال ہمسایاں کوں تکلیف پئی تھیندی ہے۔ کہیں ݙے کوئی شادی تھی پوے تاں ہݨ تاں گویا معاملہ اے ہے کہ ہمسائے دی نندر حرام تھی ڳئی۔ ہک تاں ڳاوݨے وڄاوݨے، اے گناہ، اتوں وݙے وݙے سپیکر رکھ تے، دول وڄا تے، اچی آواز چلیندن۔ کہیں کوں تکلیف تھیوے، کہیں دی نندر خراب تھیوے، کوئی بیچارہ بیمار ہے، اونکوں تکلیف ہے، چھوٹے ٻال ہن، نندر اݙ ونڄے، ان کوں کہیں دی پرواہ کائنی۔ بس پڑوسی کوں تکلیف ݙیوݨی ہی ݙیوݨی ہے۔ ان دی شادی نہیں تھی سڳدی، ان دی خوشی ایویں نہیں تھی سڳدی جتنے تائیں ہمسائے کوں تکلیف نہ ݙیون۔ ان دا ہاں کݙݨ ٹھردے، ان دی خوشی کݙݨ تھیندی ہے، جیڑھے ٻئے دی نندر حرام کریندن، جیڑھے ٻئے دے ٻال کوں رویندن۔ ٻئے دا سکون برباد کر تے تیݙی خوشی خوشی نہیں رہݨی۔ تیݙی ایہا ساری خوشی غمی دے اندر بدل ویسے۔ یاد رکھیں، کہیں مسلمان دی اگر تیں نندر خراب کیتی ہے، کہیں دا تیں آرام خراب کیتے، ساری زندگی توں سکھیا نہ تھی سڳسیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی فرمیندن، جیڑھا کھل کھل تے گناہ کریندے، روندا ہویا جہنم وچ ویسے۔ کیا تیݙے دول وڄاوݨ دے نال پڑوسیاں کوں تکلیف نہیں تھی؟ حالانکہ قرآن پڑھدا ٻیٹھا ہوئے نا بلند آواز نال، تے نال پڑوسی کوئی ستا پیا ہوئے، تاں بندے کوں اجازت کائنی کہ اچی اچی قرآن دی تلاوت کرے۔ ہوں کوں وی حکم ہے آہستہ تلاوت کرے، نندر والے بندے دی نندر خراب نہ تھیوے۔ جتھاں قرآن وی اچی آواز نال نہ پڑھ سڳدے، کہیں دی نندر خراب نہ تھیوے، تے اے جیڑھا گانے وڄاوݨ والا، اچی اچی آواز نال ساری ساری رات تے دول وڄاوݨ والا، اے ٻئے دی نندر برباد کیتی پئی، ٻئے دی نندر خراب کیتی پئی۔ نہ تیکوں کہیں مریض دا خیال ہے، نہ کہیں تیکوں چھوٹے ٻال دا خیال ہے، نہ کہیں تیکوں کہیں نمازی بندے دا خیال ہے، نہ تیکوں کہیں مسیت دا خیال ہے، نہ تیکوں کہیں اذان دا خیال ہے۔ بس توں اپݨی مستی مست ہیں کہ اڄ خوشی دا ݙیہاڑا ہے، اڄ جو حرام کم سارا سال ساری زندگی نام کر سڳیا، اڄ ہکی رات تے کرݨا ہے۔ تیں دول وڄا تے مسلماناں کوں تکلیف ݙے تے کیڑھی خوشی حاصل کیتی ہے؟ یاد رکھیں، جیڑھا کھل کھل تے گناہ کریسی، روندا ہویا جہنم دے اندر داخل تھیسی۔ تے جیڑھا پڑوسیاں کوں تکلیف ݙیندے، اے حرام کم ہے، سخت گناہ دا کم ہے تے جہنم دی حقداری ہے۔ مسلمانیں کوں ایں کنے توبہ کرݨی چاہیدی ہے۔ جیں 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 دی نندر خراب کیتی ہے، جیں دے ٻالیں کوں روائس، جیں دے آرام وچ خلل ݙتس، اے کم اپݨے کنے توبہ کرن۔